جے تنگ ہوویں ساݙی ذات کنوں ہے صاف ݙسا تیݙی جان چھٹے۔ جے تنگ ہوویں ساݙی ذات کنوں ہے صاف ݙسا تیݙی جان چھٹے۔ تیکوں پیار کیتم تیݙا مجرم ہاں، ݙے سخت سزا تیݙی جان چھٹے۔ رب توں منگی ضائع نی تھیندی، منگ ݙیکھ دعا تیݙی جان چھٹے۔ تے میکوں شاکر مار نہ قسطاں وچ، یک مشت مکا تیݙی جان چھٹے۔ جی مارکا، کیا حال ہے سئیں؟ ٹھیک ٹھاک ہو؟ خیریت ہے؟ صحت بھی ٹھیک ہے؟ امید کرنا سئیں بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ اور اے جیڑھا اڄ دا ساݙا ہک اکٹھ ہے، اڄ دی جناب ساݙی جیڑھی بیٹھک ہے، اے ہک اوں ہستی دے ناویں ہے، اے اوں ہستی دے نال تھیندی پئی ہے، جیندی وجہ توں ساݙی سرائیکی کوں پورے پاکستان کیا، پاکستان توں ٻاہر وی بڑی ہک ڄاݨ پہچاݨ اتے سنڄاݨ ملی ہے۔ اساں جیلے ریڈیو تے پروگرام کرینے ہیں خاص طور دے اتے، اوندے اتے ٻہوں سارے لوکیں دی، ٻہوں سارے دوستیں دی، ٻہوں سارے جناب لسنرز the request ہک آندی ہے جو تساں شاکر شجاع آبادی دا کوئی ݙوہڑا ساکوں سݨواؤ۔ تاں اوں حوالے نال ساݙے کنے جناب مواد ہک ہوندے، اساں اونکوں جیڑھا آن لائن اساں ݙیہدے ہیں، انٹرنیٹ دے اتے اساں ݙیہدے ہیں، تاں اوندے اتے جیڑھا وی مواد ساکوں نظر آندا پیا ہوندے، اساں او پڑھدے ہیں۔ اور ٻہوں سارے اساں لوک ݙٹھن جو شعر جیڑھا ہے او شاکر صاحب دا ہوندے، مگر اوندے نال جناب جو ناں او اپݨا جوڑی کھڑے ہوندن۔ یا ول اکثر اساں ایویں ݙٹھے کہ کجھ شعر ایجھے ہوندن جو انہیں دے اپݨے ہوندن، مگر شاکر دا ناں جوڑ تے تو اپݨے آپ کوں جناب جو فیم کریندن۔ تاں ایویں ہی اے میݙا پہلے ݙوہڑے پڑھݨ دا مقصد ایہو ہئی جو اساں تہاکوں ݙسوں جو اے ہک خاص مشہور جیڑھا ݙوہڑا ہے پیا، اے او ݙوہڑا ہے جیڑھا کہ شاکر صاحب دے ناویں دے نال مشہور ہے پیا، مگر اے شاکر صاحب دا کائنی۔ ایں حوالے نال جناب اے جیڑھی تفصیلی گفتگو ہے، او انہیں دے بیٹے اساں نال اتھاں موجود ہن، انہیں نال وی کریسوں۔ اور اساں جناب اے جو اے جیڑھی جاہ تے ٻیٹھے ہیں، جیڑھی اے اکٹھ ہے، جیڑھا اے امبا ہے، جیڑھی اے وساخ ہے، اے سئیں شاکر شجاع آبادی صاحب دی ہے پئی۔ اور شاکر شجاع آبادی ساݙے وسیب دا، ساݙے خطے دا، ساݙے ملک پاکستان دا ہک او وݙا ناں ہے، جیکوں جناب جو پوری دنیا دے وچ جناب جو منیا ویندے۔ اور سرائیکی کوں، سرائیکی وسوں دی ڳالھ کروں، سرائیکی کاز دی ڳالھ کروں، سرائیکی رسم و رواج دی ڳالھ کروں، تاں ہمیشہ جناب ہے جو شاکر شجاع آبادی دا ناں ہمیشہ اڳوں ہوندے۔ اور اساں اکثر ݙیہدے ہیں کہ ساݙے سرائیکی دی جتھاں تک ڳالھ آندی ہے، رکھیندے بھئی شاکر شجاع آبادی صاحب دے نال کوئی دیدار تھیوے ہا یا انہیں دے نال ٻہہ تے جناب ہے جو گپ شپ تھیوے ہا، کوئی ڳالھ مہاڑ تھیوے ہا، تاں اساں آکھیا سی اساں وینے ہیں، گپ شپ کریسوں، حال ویل ونڈیسوں، اور اوں دے بعد جناب انہیں دی طبیعت دے بارے وی پچھسوں کہ انہیں طبیعت کیویں ہے، کیونکہ ٻہوں سارے لوکیں پچھوں پہلے وی تساں شاید سݨیا ہوسی، اساں وی سݨدے رہ ڳئے ہیں بھئی ٻہوں سارے لوک جناب جو غلط افواہاں پھیلیندے ہن کہ بھئی شاکر صاحب ایں ویلے جناب جو انہیں دا سایہ ایں دنیا توں ٹر ڳئے، انہیں دے ٻالیں دے اتوں جناب انہیں سایہ ٹر ڳئے۔ یقیناً اساں وی انہیں دے ٻالیں نکار ہیں۔ بہرحال جی، اے ساری گفتگو دا لب و لباب اے ہے جو اساں ایں ویلے شاکر شجاع آبادی صاحب دے دیرے تے موجود ہیں، انہیں دے گھر موجود ہیں اور انہیں نال جناب جو ڳالھ مہاڑ کرݨی ہے، چونکہ تھوڑے جیہے علیل ہن پئے، ایں حوالے نال وی تھوڑا جیہا اساں ݙیکھسوں کہ بھئی او علیل ہن، ایں وجہ توں اساں انہاں کوں زیادہ زحمت نہ ݙیسوں۔ انہیں دے بیٹے اور اے جیڑھا اکٹھ تساں ݙیہدے پئے وے، انہیں دے سنگتی جناب آہدن نا کہ ایں عمر وچ وی اگر سنگتی نال ہوون تاں ول واہ واہ ہے، چس بݨدی ہے سئیں۔ اے ٻہوں سارے لوک ساݙے نال اتھاں موجود ہن، شاکر شجاع آبادی صاحب وی موجود ہن، انہیں نال پہلے سئیں ہم کلام تھینے ہیں، ڳالھ مہاڑ کرنے ہیں۔ ترجمہ نال دے نال انہیں دے بھرا، انہیں دے جناب بیٹے جیڑھے ہن او کریسن، نال انہیں دے سنگتی ٻانہہ ٻیلی ہن، بھرا ہن پئے، او وی نال دے نال جناب ہے جو اوندا جواب ݙتے آکھسن۔ سب توں پہلے جناب اساں شاکر شجاع آبادی صاحب والے پاسے ڄلدے ہیں اور انہیں کنے انہیں دا حال پچھدے ہیں۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو، ڈنڈ ہو، مست ہو؟ الحمدللہ۔ جو حال ہے بہتر ہے۔ ماشاءاللہ سئیں۔ بالکل سئیں، تساں ݙیہدے پئے ہو کہ الا حالی نہیں سڳدے تے انہیں دے جیڑھے نال بیٹے ٻیٹھن، او ݙسیندے ٻیٹھن بھئی جناب ہے جو کیویں انہیں دا سلسلہ ہے، کیویں اے جناب ہے جو اپݨا اے جواب تساں سݨدے ٻیٹھے ہوسو۔ اچھا، ایویں ہے جو شاکر شجاع آبادی صاحب دا جیڑھا گھر ہے، او راجہ رام شجاع آباد توں تقریباً کوئی 5-7 کلومیٹر دا فاصلہ ہے پیا۔ ٹھیک ہے، 12 کلومیٹر دا فاصلہ، ہک راجہ رام دی سوہݨی جیہی ہک دھرتی ہے، اتھاں سے اتھاں ٻیٹھے ہیں اور اے شجاع آباد توں تقریباً 12 کلومیٹر دا فاصلہ ہے پیا۔ اور اے شاکر شجاع آبادی دا اے ہک ڈیرہ ہے، گھر ہے۔ اتھاں جناب ہے جو ہمیشہ وسوں راہندی ہے، لوک اتھاں آندن، آ تے جناب ہے جو اپݨی محبت ونڈیندن، اپݨا پیار ونڈیندن، انہیں نال آ تے ٻہہ تے انہیں دی شاعری وی سݨدن، ہم کلام وی تھیندن، گپ شپ وی کریندن۔ تاں اساں انہیں کنے پچھسوں جو اے جیڑھا سلسلہ ہے، ایں عمر وچ وی دوستیں دا اکٹھ ہے، یاری ہے، سنگت ہے، ٻانہہ ٻیل وی نال دے نال ٻیٹھے ہن تہاݙے۔ تاں شاکر صاحب، ساکوں اے ݙسیسو بھئی اے بیماری دی، کیونکہ ہک تساں علیل وی ہیوے ٻہوں زیادہ، تاں ایں بیماری دے ایں مراحل دے وچ وی تہاݙے نال تہاݙے سنگتی ٻیٹھن تے، تاں تہاکوں کیویں لڳدے؟ اے اللہ دی خاص کرم نوازی ہے۔ بالکل صحیح۔ ایندے تاں کوئی شک ہے نہیں کہ اللہ سئیں دی خاص کرم نوازی ہے جو اتھاں سنگتی انہیں دے ٻیٹھن تے۔ اچھا، شاکر صاحب، تساں ہݨ اے ݙسیسو بھئی تساں انتخاب جیڑھے ہن تہاݙے آ چکے ہن، جیڑھا مارکیٹ دے وچ یقیناً ہزاراں تعداد دے وچ ہن پئے، تاں ہݨ کوئی نواں وی کوئی انتخاب لکھدے پئے ہو، کجھ نواں کوئی لکھدے پئے ہو یا بیماری دی وجہ توں؟ اپݨے معیار کوں برقرار رکھݨ واسطے معیاری شاعری لکھݨا، تھوڑی لکھدا، لیکن معیاری لکھدا۔ معیاری لکھدا۔ واہ سئیں واہ، بالکل ٹھیک تھی ڳیا۔ تے لکھݨ زیادہ آسان ہے، معیاری لکھݨ معیاری لکھݨ، بالکل، واہ واہ سئیں، کیا بات ہے۔ ایویں ہی لکھݨ واقعی جناب جو آسان ہے، مگر معیار دے اتے، کیونکہ ہک ناں ہووے ول اونکوں سٹیبل رکھݨا، اونکوں برقرار رکھݨا، اے جناب ہے جو اینکوں اے لازمی ہوندے۔ اور شاکر شجاع آبادی جیکوں سئیں پوری دنیا ڄاݨدی ہے، تاں انہیں کوں ہمیشہ تانگھ ہوندی ہے بھئی کیڑھے ویلے نواں کلام آوے۔ تے نواں کلام ول تساں کیڑھے طریقے نال تساں شاکر شجاع آبادی صاحب دا اڳاں پہنچیندے ہو؟ تہاݙے کنے کوئی یوٹیوب چینل ہے، کوئی سوشل میڈیا ہے، یا تساں کتاب دے تھرو کتاب چھپویندے ہو، یا تساں جناب ہے جو جیڑھا نواں انتخاب ہوندے او ول شاکر صاحب the record کر تے اڳاں بھیجیندے ہو؟ کیا میڈیم ہے تہاݙے کول؟ جی، انہاں دا مشاعرے جیڑھے ہن، جیویں کہ تساں ݙوہڑا پڑھے، ٹھیک ہے۔ او ٻہوں مشہور رہیے۔ بالکل۔ تے میݙا جسم میݙی مرضی دے حوالے نال وی ہک ݙوہڑا وائرل تھئے، او وی انہاں دا کائنی، لیکن انہاں دے ناں نال منسوب کیتا ڳئے۔ جی ہاں، بالکل۔ تاں او آہدن کہ کوشش کرو کہ او بندہ ڳولو جیں لکھے۔ تھی سڳدے شاکر ٻئے وی ہوون۔ بالکل ہی۔ شاکر شجاع آبادی نال منسوب نہ کرو۔ بالکل صحیح۔ تے انہاں دی محنت ہے، انہاں کوں اوندا داد دا حق بݨدا ہے۔ تاں او شاکر صاحب آہدن، میں اپݨی انہاں دی محنت، میں انہاں دی داد اپݨے پلے نہیں گھندا۔ ٹھیک ہے۔ کیونکہ اے کہیں ٻئے دا حق ہے۔ تے یوٹیوب چینل جیڑھے ہن، او شاعری دے حوالے نال اساݙا ضرورت ایں واسطے پیش تھئی ہے کہ مختلف شاعری جیڑھی گوگل دے اتے، یوٹیوب تے، فیس بک تے لوگ لائکس تے ویوز دے چکراں اچ منسوب کر ݙیندن، تاں او شاکر شجاع آبادی آفیشل چینل لکھے۔ ٹھیک ہے۔ اوندا لنک تساں ڈسکرپشن بالکل، اساں ڈسکرپشن تے۔ شاکر شجاع آبادی پوئٹری دا ہک چینل ہے۔ ݙو چینل ہن، انہاں دے اتے ذرا کݙہیں کݙہیں اساں ویڈیو اپلوڈ کرینے ہیں، کیونکہ انہاں دی طبیعت نہیں صحیح ہوندی، نہ تاں میں تاں ہر روز لائیو کر سڳدا۔ تے جیڑھا کلام انہاں دی زبان اچ ہے، انہاں دی زبانی سݨا ڳئے کہیں وی جا تے، کہیں بندے یوٹیوب تے پاتے یا کتھیں وی مشاعرہ سݨدے پن، تاں او اتھینٹک ہے یا انہاں دی بک ہے جیڑھی۔ تے نواں کلام کجھ ہے جیڑھا پبلش کوئی نہیں تھیا۔ صحیح ہے۔ او اساں مشاعریاں اچ پڑھ چکے ہونے ہیں۔ بالکل ٹھیک ہے۔ تے تھوڑا جیہا او ہک نواں کلام ہے، میں اوندا ہک ݙوہڑا سݨیساں، لیکن او آخر سݨیساں۔ بالکل صحیح ہے۔ اچھا شاکر صاحب، اے ݙسیسو، تساں یقیناً علیل ہو، اللہ سئیں تہاکوں صحت ݙیوے، دیرگاہ رکھے، تہاݙا جیڑھا سایہ ہے تہاݙی اولاد تے ساری وس وسیب دے اتے ہمیشہ قائم رہوے۔ اے ݙسیسو بھئی ایں بیماری دے ایں عالم دے وچ اتنا علیل تھیوݨ دے باوجود وی لوکیں دی محبت ہے، تہاکوں سݙیندن، تساں اتھاں ویندے ہو، تے اتنا سفر کیویں مینج کریندے ہو؟ ول تے تھکیڑا، اے جناب ہمیشہ پریشانی یا سفر اچ رہوݨا، جیویں ہݨ اساں تہاݙے کنے ٹائم، اساں چاہندے پئے سے بھئی ونڄوں تے اساں اے وی سوچے بھئی پہلے رابطہ کر گھنوں، تے ساکوں اے سݨ کوں ملے بھئی شاکر صاحب جناب جو سفر اچ ہن، اسلام آباد ڳئے ہوئے ہن، تے کیویں مینج کریندے وے اپݨے آپ کوں سارا اے جیڑھا لوکیں نال اٹھݨ ٻہݨ کیویں، ہݨ ایں عمر اچ کیویں مینج کریندے وے؟ او آہدے پن، میں ݙو شعر پڑھداں تہاݙے جواب وچ۔ آہا، بسم اللہ، ارشاد۔ اے ݙکھ وی ہن عطا رب دی، بنا محنت عبادت ہن۔ واہ۔ اے ݙکھ وی ہن عطا رب دی، بنا محنت عبادت ہے۔ واہ۔ قبر وچ وی اے کم ݙیسن، حشر وچ وی اے کم آسن۔ واہ، کیا بات ہے۔ ٻیا شعر ہے، اتھاں جو بھوڳ بھوڳے ہن، اتھاں کوئی تاں جزا ملسی۔ واہ۔ تھکیڑے سارے لہہ ویسن، نبی ملسی، خدا ملسی۔ واہ، کیا بات ہے سئیں۔ سبحان اللہ سئیں۔